بونجور توس، أهلا وسهلا فيكم بدرس جديد على قناة سيلينغو. بدرسنا اليوم من سلسلة أهم المواضيع باللغة الفرنسية رح ناخد كيف فينا نوصف تفاصيل يوم هذا، يعني une journée tranquille. ممكن انه يجينا هذا كموضوع او نحن نستفيد منه بافكار او جمل او حتى افعال او كلمات بتفيدنا انه نحن كيف نوصف يومنا او نعبر عن يومنا. بداية وإذا ما كنتم مشتركين بالقناة لا تنسوا تشتركوا بالقناة وتفعلوا زر الجرس لحتى يوصلكم إشعارات بالفيديوهات أول ما ينزلوا. وهلا خلينا نبتدي بدرسنا مع بعض. Une journée tranquille. Une journée tranquille بمعنى يوم هادئ. Ça faisait longtemps que je ne m'étais pas fait plaisir. Le week-end dernier, j'ai décidé de m'ouvrir une belle journée. J'ai commencé ma journée en jouant de violon. Ça faisait longtemps يعني مرة وقت طويل que je ne m'étais pas fait plaisir، يعني انه انا ما عملت شيء في plaisir بيسعدني او بيبسطني. Le week-end dernier بالعطلة الأسبوعية الماضية j'ai décidé de m'ouvrir une belle journée. قررت أنه أقدم لحالي أو أعطي حالي بهالمعنى بتجي une belle journée بمعنى يوم جميل. J'ai commencé ma journée en jouant de violon. بدأت يومي بالعزف على آلة الكمان. Ces dernières années, j'avais un peu délaissé les violons et j'ai joué pendant 1 heure et demie. Quel bonheur! Ces dernières années يعني خلال السنوات الماضية أو السنوات يعني اللي مرت j'avais un peu délaissé les violons. هون عم أعبر إنه أنا يعني بمعنى إنه نبذت أو تركت أو مثلا ما كنت عم بعزف على الكمان. هي الفكرة تبع هي j'avais un peu délaissé le violon et j'ai joué pendant 1 heure et demie. وعزفت لمدة ساعة ونصف. بنستخدم الفيرب jouer بمعنى عزفت، فهو هو بمعنى العزف، هو بمعنى اللعب، هون بمعنى العزف. quel bonheur بمعنى يا للسعادة أو ما هذه السعادة، والتعبير إنه مثل واو إنه كان كثير حلو. Après, je suis sortie et je suis allée me promener près du parc. Il a fait beau. Il y avait un superbe café ouvert. Je me suis arrêtée et je suis assis à la terrasse d'un café. Et j'ai bu un café au lait. هون كان بتكفي بسرد النهار. après بعد ذلك je suis sortie أنا خرجت يعني طلعت من البيت et je suis allée me promener près du parc ورحت تمشيت je me allez me promener هدول من الفيرب pronomino بمعنى رحت تمشيت près du parc بقرب الحديقة. il a fait beau كان الطقس جميل. il avait un superbe café ouvert كان في كافيه رائع. سوبرب يعني سوبر كافيه رائع جدا مفتوحة أو يعني بمعنى أنه فاتحة ما مغلقة. Je me suis arrêtée et je suis assis à la terrasse d'un café. توقفت je me suis arrêtée. توقفت يعني وقفت وجلست على التراس أو المكان المفتوح من الكافيه. et j'ai bu un café au lait وشربت قهوة بالحليب. Sarah, mon amie, m'a téléphoné et il me rejoint. On a beaucoup discuté de sa mère, son mari et ses enfants. J'ai voulu lui ouvrir le café, mais Sarah n'a pas voulu. Chacun sa part. هنا سارة mon amie سارة صديقتي m'a téléphoné اتصلت بي et elle m'a rejoint بمعنى هون انه هي انضمت الي. On a beaucoup discuté de sa mère كتير تحدثنا عن امها son mari زوجها et ses enfants واطفالها. J'ai voulu lui ouvrir le café كان بدي او كنت اريد ان اقدم لها القهوة يعني انه هي انا ادفع عنها القهوة. mais Sarah n'a pas voulu ولكن سارة ما كان بدها. chacun sa part بمعنى انه كل واحد على حسابه. بنقول انه مثلا مثل احنا بالعربي احنا بنقول انه لا امريكية، بالفرنسي بنقول chacun sa part يعني كل واحد بيحاسب عن حاله. ensuite Sarah et moi on est allés regarder dans une bibliothèque
Et on a trouvé des livres et des romans de contes très bien pour ces enfants. On a passé le reste de la journée à faire les boutiques. Ensuite, بعد ذلك, Sarah et moi, بمعنى سارة وأنا, on est allé regarder dans une bibliothèque. رحنا وصلنا نشاهد بقلب البيبليوتيك المكتبة. Et on a trouvé des livres et des romans, des contes très bien pour ces enfants. ولقينا كتب أو روايات بقصص كتير جيدة لأطفالنا. On a passé le reste de la journée, قضينا باقي ما تبقى من اليوم à faire les boutiques. نستخدم هذا التعبير à faire les boutiques بمعنى مثل faire du shopping، نفس الشيء بالتسوق. نقضي باقي اليوم بالتسوق. Le soir, je suis rentrée à la maison très fatiguée mais heureuse après avoir dîné avec Sarah dans un merveilleux restaurant. Le soir, في المساء, je suis rentrée à la maison, عدت إلى المنزل, très fatiguée, متعبة جدا, mais heureuse, ولكن سعيدة. Après avoir dîné avec Sarah, بعد ما تعشيت مع سارة, dans un merveilleux restaurant, في مطعم رائع. تعبير هون انه المطعم كان رائع، فنحن فينا نستخدم magnifique, merveilleux أو superbe للتعبير عن انه الشيء extraordinaire بمعنى رائع جدا. هيك بيكون خلص درسنا لليوم. بتشكركم على المتابعة. إذا ما كنتم مشتركين بالقناة اشتركوا بالقناة وفعلوا زر الجرس لحتى يوصلكم إشعارات بالفيديوهات أول ما ينزلوا. ما تنسوا تعملوا لايك للفيديو إذا عجبكم. إذا كان عندكم أي سؤال، استفسار أو اقتراح حطوا لي بالتعليقات وأنا رح جاوبكم عليه. بتمنى لكم دراسة موفقة وإلى اللقاء بفيديوهات قادمة.